چوندم جي هيڪار، م وهو موٽي سهڻي. دونهين پاسي دوس جي، گهاريان سڀ ڄمار. ٻانڌيڻا ٻيار، هوندن لڱين لاهيان. سهڻي جڏهن ميار کي ملڻ ويندي هن پار، ته هو هار سينگار ڪري ننهن وڳا ويس وجهي ڪري ويندي هئي ۽ جڏهن اتان موٽندي هئي ته اهي ٻانڌياڻا لاهي ڪري رکندي هئي. پر هتي سهڻي چوي ٿي اگر منهنجو محبوب منهنجو ساهڙ مون کي چوي نه ته هي هتي رهي پئو ته آئون هميشه لاء سڄي ڄمار اتي رهي پان ۽ جيڪي هار سينگارن اهو آئون پنهنجي وجود تي سجائي رکان. اوهان جا قرب. چوندم جي هيڪار، م وهو موٽي.